زیادہ ہو جائے عمل لگن پوسی کیٹ اور پوسی اللہ دنیا تر بنائی شکا تو بڑا پوسی بنائی شن اللہ والا مانوش مجاہد بنیا جہاد غرات گیا نیدر فیٹے فیٹے بوکے ناخے موکے کلی لور سکی سکر فار لور شہید اور پران زائے اڑیا ارزان دیر قربانی خور تو ہمیں چوئی لگیا تاو فرنم نا آر خر دیا خرائیتم فرنم نا خب زوام نیزی پاری نا ارادون دی خرائی ارادون فرائیا صدایا گلیا مندیا ماریا پھلے دینا آنے خوزی خو مخان غوری لے شویدی در جا فیلنم و تو بڑا پوشی بنیا بویزی او طریقہ او خورا نا او طریقہ او خورا او طریقہ رو لے بلو جدیم باری نا تی خوزی خو مولو بلو خورا If you can't do that way, then do that way. If you're gonna get someone to beat you up, then it's beat yourself up. If you're gonna beat yourself up, then at least get someone else to beat you up. Do either of them. You're not doing any of them. তো বড় নুকসানও আছে আল্লাহ মাফ করতে আল্লাহ মাফ করতে ওটাও আগে খোলাসায় খেলাম কেন চার ইয়ে কে মুজসা নিকম্মা গুজরা হওয়া ইনসান নেই হ্যাঁ نہ میں اپنے آپ کو شہید کر سکتا ہوں نہ کسی سے شہید کروا سکتا ہوں اپنے آپ کو دونوں طرف سے جو ہے نا گزرا ہوا بس لست وانا اقدر ان اقتل نفسی ولا اقدر ان اقتل نفسی مع غیری انا یاد ابو شان البوشی کہت انا البوشی کہت انا